rumah. Suasana aku rawon aku rawon apa tahu ya. Oh, ada suara. Masih ada suara. Rana suara nih kok. Gimana susunan acaranya, sel? Marilah kita buka acara pada malam hari ini dengan bacaan Ummul Kitab. Bismillah al-Fatihah. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanir rahim. Minggir, mud. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Terima kasih. Memasuki acara yang kedua, yakni pembacaan ayat suci Al-Quran. Kepada Saudara Fadli Wahyu Ibrahim, waktu dan tempat, saya persilahkan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما صدق الله العظيم والسلام عليكم ورحمة الله وبركاته. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Terima kasih. Acara yang ketiga yakni acara inti, yaitu khataman. Kepada para petugas, waktu dan tempat saya persilahkan.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhaakumut takatsur hatta zurtumul maqabir. Kalla sawfa ta'lamun. Thumma kalla sawfa ta'lamun. Kalla law ta'lamun ilmal yaqin. Latarawunnal jahim. Thumma latarawunnaha aynal yaqin. Thumma latus'alunna yawma idhin anin na'im. Bismillahirrahmanirrahim. Wal 'asri innal insana lafi khusrin illal ladzina amanu wa 'amilus shalihati wa tawassaw bil haqqi wa tawassaw bis sabr. Bismillahirrahmanirrahim. Wailul likulli humazatil lumazah alladhi jama'a malan wa 'addadah yahsabu anna malahu akhadah kalla la yunbadanna fil hudumah wa ma adraka mal hudumah narullahil muqadah allati tadli'u 'alal af'idah innaha 'alayhim mu'sadah fi 'amadin mumaddadah. Bismillahirrahmanirrahim. Alam tara kaifa fa'ala rabbuka bi ashabil fil alam yaj'al kaydahum fi tadlil wa arsala 'alayhim dhayran ababil tarmihim bihijaratin min sijjil faj'alahum ka'asfin ma'kul. Bismillahirrahmanirrahim. إِلَافِ قُرَيْشٍ إِلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُمْ مِنْ جُوعٍ وَآمَنَهُمْ مِنْ خَوْفٍ. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. أَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. Inna a'tainaka al-kawthar fasholli lirabbika wanhar inna shani'aka huwal abtar. La ilaha illallah Bismillahirrahmanirrahim. Qul ya ayyuhal kafirun la a'budu ma ta'budun wa la antum a'buduna ma a'budu wa la ana 'abidun ma 'abadtum wa la antum a'buduna ma a'budu lakum dinukum waliya din. La ilaha illallah wallahu akbar. Bismillahirrahmanirrahim. Idza jaa nasrullahi wal fath wa ra'aitan naasa yadkhuluna fi dinillahi afwaaja
Fasabbih bihamdi rabbika wastaghfir innahu kana tawwaba. La ilaha illallah akbar. Bismillahirrahmanirrahim. Tabbat yada abi lahabin wa tabb. Ma agna anhu maluhu wa ma kasab. Sayasla narodata lahabin wa mra'atun hammalatal hatab. Fihi hablum min masad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. La ilaha illallah. Allahu akbar wa lillahi alhamd. A'udzu bi rabbil falaq. Min syarri ma khalaq. وَمِن شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ قُلْ أَعُوذُ بِرَبِّ النَّاسِ إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس monggo Pak Tahlil, lanjut Tahlil. La ilaha illallah wallahu akbar walillahil hamd. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanirrahim maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ذلك الكتاب لا ريب فيه هُدًى لِّلْمُتَّقِينَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِالْغَيْبِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ أُولَٰئِكَ عَلَىٰ هُدًى مِّن رَّبِّهِمْ وَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَّا إِلَٰهَ إِلَّا هُوَ الْحَيُّ له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه
يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا تكلف الله نفسا إلا وسعها فما كسبت عليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعفو عنا واغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا واعفو عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين ارحمنا رحمه الله وبركاته عليكم اهل البيت انه حميد مجيد انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل افضل الصلاة على اسعد مخلوقاتك نور الهدى سيدنا مولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون اللهم صل افضل الصلاة على اسعد مخلوقاتك شمس الضحى سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون غافلون اللهم صل افضل الصلاة على اسعد مخلوقاتك بدر الدجى سيدنا محمد وعلى اله وصحبه وبارك وسلم عدد معلوماتك وعدد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون وسلم ورضي الله تبارك وتعالى عن سادتنا وحب رسول الله اجمعين وحسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة الا بالله العلي العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم إن الله هو الغفور الرحيم قال الله تعالى في كتابه الكريم وهو أحكم الحاكمين يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا وقال رسول الله صلى الله عليه وسلم أفضل ما قلت أنا والنبيون من قبلي لا إله إلا الله أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
La ilaha illallah sayyiduna Muhammadur Rasulullah alaihi salam Allah la ilaha illallah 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 sayyiduna Muhammadur Rasulullah La ilaha illallah sayyiduna Muhammadur Rasulullah Allahumma salli ala sayyidina Muhammad Allahumma salli alaihi wa sallim Allahumma salli ala sayyidina Muhammad Ya Rabbi salli alaihi wa sallim Allahumma salli ala sayyidina Muhammad Ya Rabbi salli alaihi wa sallim Qala Rasulullah sallallahu alaihi wa sallam Kalimatan habibatan ila ar-Rahman Khafifatan ala al-lisan Taqilatan fil mizan Subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun alal mursalin alhamdulillahi rabbil alamin hajatakum jami'an bi barakatil fatiha a'udzu billahi minasyaitonir rajim ya kana udu ya gnistain wa nasrul mustaqim wa ta'alihum bi ma'budiyanihi rabbana Langsung doa. Iya, Pak. Allahumma shalli ala sayyidina Muhammad sallallahu alaihi wa sallam tabaraka wa ta'ala wa sayyidina sayyidina sallallahu alaihi wa sallam alhamdulillahi rabbil alamin. Hamdan na'imin la syakirin hamdan dzakirin hamdan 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 ya mujjia fi mazidah. Ya rabbana lakal hamdu kama yanbaghi li jalali wajhikal karim wa 'azimi sulthanik. Amin. لا نحصي ثناء عليك لك وعثنيت انت على نفسك اللهم لك الحمد حتى ترضى ولك الحمد ولك الحمد وعبد الرضا الحمد لله رب العالمين اللهم يا ربنا إنا نشهد بأنك كأنك أنت الله أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد آمين اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم يا ربنا اجعلنا في تعلمنا هذا وفي جميع الامتحانات من الناجين السالمين الصابرين المتوكلين اللهم انفعنا بما علمتنا في الدين والدنيا والآخرة اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشع وعلم لا يرفع وعمل لا يرفع ودعاء لا يستجيب له يا رب
اللهم يا ربنا لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا حاجة من حوائج الدنيا إلا قضيتها ويسرتها يا إله العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم يا ربنا أنزل الرحمة والمغفرة والبركة والشفاعة والشفاعة والاستعانة والعافية على جميع أهل القبور من أهالينا وأهاليكم أجمعين وأهالي من شارك فيها في هذا البرنامج الكريم بنا هذا يا الله. اجعلنا من أهلك أهل لا إله إلا الله سيدنا محمد رسول الله لا تعذبهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم أكرم نزلهم واسع مدخلهم ونقهم من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم لا تحرمنا أجرهم ولا تفتنا بعدهم واغفر لنا ولهم. اللهم باعد بينهم وبين خطيئاتهم كما بعدت بين المشرق والمغرب. اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورهم حفرة من حفر النيران. اللهم يا ربنا اللهم ارحمنا يا ربنا بالقرآن وعلمنا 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 بالقرآن. اللهم يا ربنا اللهم اجعلنا يا الله وأولادنا وذريتنا وتلاميذنا وتلميذنا يا تلميذنا من أهل العلم وأهل الخير وأهل القرآن وأهل البركة وأهل الشفاعة. لا تجعلنا يا ربنا إننا وإياهم من أهل الشر والضير والطغيان. اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم يا ربنا ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل أطراف النهر واجعله لنا ربنا يا ربنا إماما لنا يا ربنا في يوم الميعاد واجعله لنا يا ربنا حجة يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. صلى الله على سيدنا محمد خير خلقه وعلى آله وصحبه وبارك وسلم بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسر وأسرار. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. Ini sudah di capture ini, Sela. Sudah, Pak. Oh ya, oke. Udah gitu? Ya, ya. Mbak Ivo, salam. Sudah ya, acara saya sudah ya. Oke, ditutup dulu, Pak. Ya, oke. Okay. Terima kasih. Memasuki acara yang terakhir, yakni penutup. Sekian yang kurang lebihnya saya minta maaf. Mari kita tutup acara pada malam hari ini dengan bacaan hamdalah. Alhamdulillah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Pak, foto ya. Oke. Ya, foto silakan. MG ya, MG. Tak screen di laptop. Siap-siap. Bentar. Mbak Ivo belum kelihatan. Nana Ivo nih so. Ivo kok tertegun itu gimana itu? Udah bergerak ini. Mbak Ivo. Nurul Azizah. Mbak Ivo. Ayo. Mbak Ivo belum. Yaudah, ayo. Masih. Loyalitas tanpa batas. Iya, yaudah. Yuk. Nisma. Azizah, Lia. Yuli. Nisma. Posisi. Gimana nih? Yuli. Yuli, Aziza, halo. Ayo cepat. Puasa, berpuasa. Iya, ayo. Tangannya.
Ayo Aziza, Aziza. Aziza, satu. Aziza, dua, tiga. Iya, sudah. Terima kasih. Iya, boleh keluar. Kan Dani. Ini gue sana, gue coba tau. Mas, tak patah nanti.